کہیں دور دا جے ظالم متاں بھلیکا کھاوے، ہر ظلم نال جنگ دا اعلان ہے حسین۔ اور انسانیت دے سارے رشتے بچا گھدے۔ یار ہندو کوں اساں آکھے کہ تساں تعزیے چاؤ، سکھاں کوں اساں آکھے سبیلاں لاؤ۔ انسانیت دے رشتے بچائن، انہاں کوں احساس ہے۔ ایں مسلمان کنوں تاں ہندو اور غیر مسلم اچھے ہن۔ بے شک۔ جیڑھا تعزیہ رکیندا کھڑے، او سبیلاں لائی کھڑے، تعزیہ چائی کھڑے۔ انسانیت دے سارے رشتے بچا گھدے ہن۔ ممنون جڳ تے اڄ وی انسان ہے حسین۔ اور پختہ یقین ہے میکوں ہنجوں نجات بݨسن۔ امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے کہ تہاݙی ہنج دا مل جیڑھا نا، ایکوں سستا نہ سمجھو، جنت ایندا مل گھٹ ہے۔ پختہ یقین ہے میکوں، پختہ یقین ہے میکوں ہنجوں نجات بݨسن۔ میݙی تاں عاقبت دا سامان ہے حسین۔ اور اکبر دی برچھی چھک کے او پرسکون ٻیٹھن۔ اکبر دی برچھی چھک کے او پرسکون ٻیٹھن۔ صبر و رضا دا جڳ تے سلطان ہے حسین۔ ݙو چیزاں بعد میݙے بالکل نہ بھل ونڄاہے۔ اے غدیر دے اتے کئیں بخن بخن آکھی ہے تے حضور ݙس ڳئے۔ ݙو چیزاں بعد میݙے بالکل نہ بھل ونڄاہے۔ قرآن نال اے ہن، قرآن ہے حسین۔ اور شمشاد زندگی جو بے وفا ہے، اڄ کوئی ہے، اڳلے سال ہوسی نہ ہوسی، جیڑھا ہوسی اوہو روسی۔ بے شک۔ زندگی جو بے وفا ہے، شمشاد رڄ کے رو توں، چند ݙینہہ دا ہے محرم، مہمان ہے حسین۔ تے پھل تازے چمن رسالت دے، کملا ڳئے گرم ہوا وچ۔ کیا تطہیر دیاں قدراں دار، کیا معصوم ناز و نعم نال پلے ہوئے۔ صحرا دی، اڄ تہاݙی گرمی اتھاں نا، صحرا دی گرمی۔ تے ترے ݙینہہ دی تس کوں ݙیکھو۔ پھل تازے چمن رسالت دے، کملا ڳئے گرم ہوا وچ۔ کجھ کلیاں خوف دی دھپ دے وچ، رنگ زرد کیتا صحرا وچ۔ تے جیڑھے برق جھڑے ہن شاخاں توں، رل مل ڳئے خیر شفا وچ۔ جیویں باغ بی بی the اجڑ ڳیا، نہ اجڑے کوئی دنیا وچ۔ تباہی چھا ڳئی۔ منظر کیا ہا؟ اݙو فوج یزید کمینے دی چا نیزے در تے آ ڳئی۔ کہرام مچا خیام دے وچ، ماء عون دی وی گھبرا ڳئی۔ وت ٻلدی بھا وچوں عون دی ماء سجاد کوں کنڈ تے چا ڳئی۔